یہ گھس پزی راس اگر کھان یسان مے گھس حسن خاتمہ گھسن مے گھس ایمان پر خاتمہ گھسن عمل صالح پر خاتمہ گھسن امس ون یوان تیل گھس آسن پزی اور پنن افعالن تا اقوالن من پنن کامن من پزی اور پنن کلامس من پزی اور گھس پزی راس اندر امس پٹ نانی شاہ پنن عملن پر پزی اور کنا امس پانس محاسب یہ کر محاسب نماز پڑھن وول کر پن نماز محاسب نماز جس نماز پڑھان یہ اپز ون کھان انسان نماز مسلمان نماز پڑھان یہ دھوکہ نماز پڑھان رشوت رٹان نماز پڑھان سود خارج کران نماز پڑھان یہ اپز تنان نماز پڑھان چھون تولان نماز پڑھان چھون مینان نماز پڑھان یہ مختلف کام غلط کام مبتلا امس پہ پانس محاسب کر اگر یسان مے گھر رب کائنات حسن خاتمہ عطا کر میون خاتم گھر ایمان پہ گھن تیل محاسب کر پن نماز کی رب کائنات سے اعلان کران ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. رحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ رب العالمین یہدی من یشاء الى صراط مستقیم من استهدى وهدى ومن توکل علیہ کفا ومن اقبل الیہ آوا واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشهد ان سيدنا ونبينا وحبيبنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم عليه وعلى اله وصحبه اجمعين ومن تبعهم باحسان الى يوم الدين. اما بعد، قال الله تبارك وتعالى في كتاب الحكيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال عز وجل، واعبد ربك حتى يأتيك اليقين. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. قابل احترام صدر جمعية أهل جمع كشمير، محترم پروفیسر غلام بٹ صاحب المدنی حفظہ اللہ، و ناظم تبلیغ جماعت اہل جمع کشمیر محترم محمد یوسف بٹ صاحب السلفی حفظہ اللہ، و صدر ضلع پلوامہ محترم غلام بن صاحب حفظہ اللہ، و ناظم ضلع و معزز علماء کرام و نظماء جمعیہ، معزز حاضرین و حاضرات، اللہ تعالیٰ سے بے حد شکر و ثنا یم رب کائنات آز توفیق دیت بے اکہ لٹن یت میدان اندر جمع سبدن، یت سبیل رسول کے ساتھ ہاتھ اندر جمع گسن، اور قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان دل معطر کر لو اس پر پزی اللہ تعالی حمد ثنا بیان کروں
کیا سوری توفیق الہی یمس توفیق دیوان چھو سوشی تن مجلس اندر دیوان اور مشرب کائنات یمن مز حاضر جن سجن گنہن مغفرت کران اس مغرب کائنات احسان مولا سنن گنہن کر مغفرت پروردگار سنن گنہن کر مغفرت سنن لوکن گنہن کر مغفرت سنن بڑن گنہن کر مغفرت پروردگار سن حاجات کر روا سنن بیمارن شفا پروردگار بیشی مگا پن درود سلام کر نازل برزات مقدس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی بنائی درود سلام سانی خضر باعث مغفرت باعث رحمت حمد و ثنا بے درود سلام پت یہ آیات کریم تلاوت کر بگر بڑ مختصر بیان یہ من آیات کریم اندر رب کائنات اعلان کران تو شوزن برابر تو تن تان مومن تو مسلمان یتن تان تی آخری شہر جو کھالا یتن تو آخری شاہ کھائس اوتن تان گسی وے سن تی مسلمان ولا تموتن الا وانتم مسلمون یل تی مریو تی مر جو مسلمان تی مر جو با ایمان کس انسان سن خبر دنیا سان در ینا پاتن یہ کار مائری صبح لبون نشان خبر شام لبے کرن شام لبون نشان خبر صبح لبے کرن ایشا سے خبر ہی پر مسا وان چاہ سا کس کو پرت نام حاصل لاز ساندر مسلمان ولا تموتن الا وانتم مسلمون اور اس خاتم جی کسی ایمان سے بڑھ گا سن بعض اوقات انسان نیران کہاں تراؤ سور کرن خاطرن ہمسا وان اگر سور کرن خطر دراو اگر مکان پر ویس پیو یا دکان پر ویس پیو بن کر موت ہمسا وان انما الاعمال بالخواتیم ہمسا نیت سور کرن اور ہم خاتم کو چیز اس پیٹن اور خاتم سے پیٹھ دار مدار ہمس انسان اور عمل ہم دار مدار خاتم سے پیٹھ کہ انما الاعمال بالخواتیم یہ اس عمل ہم آخری عمل آج یہ اس کام ہم آخری کام آج اگر یہ آج یہ عمل سوال ہے یہ آج یہ رز عمل اور ہم ساوان انما الاعمال بالخواتیم چان عمل ہم دار مدار جو خاتم سے پیٹھ آخ انسان اگر کہتا رت عمل آس رت عمل روز کران ہم ساتھ بے شمار عمل آس ہمس مگر اگر خاتم رت گو ہمس تو ہم سور کر سور کرن راو اگر نہ ہم سن خاتم رت گو ہمس کہتا نماز ایسن کہتا روت ایسن کہتا بچ بچ عمل ایسن یا بیاق زان راو فتنہ پھالاونے خاطر فساد پھالاونے خاطر اگر یم سن عمل کرتا تو نہ رس آسن مگر یم جی گرید راو اگر اس دوران یہ دنیا مز رخصت گو ہم سی ون انما الاعمال بالخواتیم ہم یہ خبر آسان اجرا ہو گئی بعد ہے کا ایکسیڈنٹ گس آسان در سن موت واقع گس بعد ہے زلزلہ یوان بنیل یوان ہم یہ خبر آسان اچانک بنیل یوان ایشا ہم یہ بن لسجن ہم یہ زلزل سجن ہم زلزل شکار گس یہ دنیا تراوان اگر یہ سے گری درام رت نیت ہم سے نیت صالح ہم سے نیت رت ہم سے اخلاص اگر ہم زلزل گو بھی گو وہ زلزل اندر شکار یا امس گو وجہ بگا کا حارس یہ تو ہارے بازو کا سر کول ویس پیوان انسان پگا مگر کول پیوان یہ کہتا ہے میں کل کو شکار امسا ان ان والا اعمال بالخواتیم ہمیشہ پر لازم اندر کے سی اس مومن تو مسلمان کہ ہم سن خبر ہم سن اخری اخری وقت کار اس اوایا ون نائس لقنوا موتاکم بلا اله الا الله لقنوا موتاکم بلا اله الا الله یہ کو اس اخری کار اس ہم سے جو امیز تلقین کران پر لا اله الا الله یہ بڑی بڑی لا اله الا الله پڑھو اس نے نوٹ کریں آج بڑی لا اله الا الله کچھ روز پڑھا لا اله الا الله کہ من کان آخر کلامی لا اله الا الله دخل الجنہ ہم سے زمانت دن یہ گا سے جنت یہ شخص گا سے جنت
گو عبد الخادم گسی ایمانس پہ عبد الخادم گسی اسلامس پہ اور امس ضمانت یوان سہ سا گس جنت گو امس انسانس پہ وچن امس خبر بروم لحظات وچو تم تم زن بعض اوقات گر نیرا کم کر خاطر مگر واپسی نہیں یہ جائے تم تہ علماء کرام تہ لبن بعض اوقات خطاب کران خطاب کران خطاب کرنے خاطر وسان اور خطاب کرنے دوران یہند موت واقع گسان خبر درام گھر خطاب کرنے خاطر یہ دعوت دن خاطر گھر درام استاد درج دن خاطر درام طالب علم علم حاصل کرنے خاطر درام مگر مجھے خبر آخری وقت کر آس لہٰذا گھس آسن امس یہ گھن پھر لمحہ لحظہ اندر مومن تو مسلمان خاتم گھس گھن ایمانس پہ سوال پہ سپدان تم کم اسباب تم کم چیز یم سر خاتم گھس ایمانس پہ یہ تھا امید مے ہسا گھس ایمانس پہ خاتم ام خاص علماء کرام واریہ چیز بیان کرم چیز ان یکون صادقاً فی اقوالہ و افعالہ یہ گھس پز اگر کہاں یسان تو مے گھس حسن خاتمہ گھسن مے گھس ایمان پر خاتمہ گھسن عمل صالح پر خاتمہ گھسن امس ون یوان تیل گھس آسن پز پنن افعالن تو اقوالن من پنن کامن من پز زور پنن کلامس من پز زور گھس پز زور آسن ات اندر امس پہ ننی شاہ پنن عملن من پز زور کن امس پانس محاسبہ کر یہ کر محاسب نماز پڑھن وول کر پن نماز محاسب نماز جس نماز پڑھان یہ اپز ون کہ انسان نماز مسلمان نماز پڑھان یہ دھوکہ نماز پڑھان رشوت رٹان نماز پڑھان سود خارج کران نماز پڑھان یہ اپز تن نماز پڑھان چھون تولان نماز پڑھان چھون مینان نماز پڑھان یہ مختلف غلط کامن مبتلا امس پہ پانس محاسبہ کر اگر یسان مے گھس رب کائنات حسن خاتمہ عطا کر میون خاتم گھس ایمانس پہ گھن تیل امس محاسبہ کر پن نمازن کی رب کائنات اعلان کران ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز اس بھر حقیقی نماز یہ گھس فحشات اندر مبتلا یہ گھس منکرات اندر مبتلا یہ روز منکرات نش دور یہ روز فحشات نش دور یہ روز بدعات نش دور یہ روز خرافات نش دور کیا مسلمان نماز محاسبہ کر کیا نماز سے رکاوان برائی نش نماز سے رکاوان تباہی نش نماز سے رکاوان خرابی نش ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز فحشات و منکرات نش پتھ رٹان اگر امہ پہ رود یہ فحشات اندر مبتلا یہ پز زور پن نماز من یہ رشوت رٹان یہ پز زور پن نماز اندر یہ سور تیوان یہ پز زور پن نماز اندر امس پہ پانس محاسبہ کر اگر یسان مے گھس رب کائنات حسن توفیق ادا کر تیل فتنہ تراؤن فساد تراؤن منکرات تراؤن فتنہ خواہش پن خواہشات یم تراؤن اور یم زن رب کائنات سے مرضی مطابق پن زندگی گزارن امس پہ پانس محاسبہ کر نمازن روزن پہ امس محاسبہ کر روز دران کیا روزن اندر پہ زور کن کیا روزن اندر پہ زور بعض اوقات روز دران مرات اندر کس غیبت تہ کران روز اکہ طرف روز تھوان بی طرف اپس تہ ونان بی طرف اپس لیکھان بی طرف کس دھوکہ دنچ کوشش کران امس وچھن چھا پہ زور روزن مز کن کیا اگر روز آوان مگر بی اپس تہ ونان فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا حاجت للہ
أن يدع شراب وطعاما كان ضرور سن ربي كائنات أم سن كن كن دراوان كن دراوان كن دراوان بيدر بسوز روز دار مگر غيبت كران أبوس ديوانان لوكان دونخ دي ديوان أم سن بانس روزن محاسب دي كارون بیا کسان جو حج کران أم جات حج سي محاسب کارون اگر يسان جو مگر سوز توفیق ميو مگر سوز خاتمہ گاسون تیل چو مسات حج سي محاسب کارون يما جو حج کران أمي غرض تا کہ مے گس لوکن مس اعتماد حاصل گس مے گس لوک حاجی ون بگس کاروبار سندر کامیاب گس کیا جلی بڑی بڑی کاروبار ہم کھول ہم بنو شو حاجی ان سے دین دو ایشو حاجی یوان نا اپوس ایشو حاجی یوان یہ کھین سور یہ کر رشوت ہم چھ پانی حاجی سے محاسبہ کرون اگر یہ سام چے گس ہم سوس نے خاتمہ گس ایتھے بوئے گو گونڈک چیز پنن اقوال تے افعال اندر کس پے زور آ ہم پتھایو امیر حسن خاتم دویم چیز تطہیر القلوب من دنس الذنوب یہ کس پنن دل پاک کر تمام تیمو گنہاں نی یم دل اس نا پاک کران تمام تیمو چیزاں نی یم دل اس نا پاک کران یہ کس دل چ بیماری دور کر کیا دل اس بیماری دل چ بیماری شواریا یہ کس تیمو تمام بیماری دور روزن تیلی تھاوی امید پنن حسن خاتم چ میں اس اگر رب کائنات رت خاتم عطا ایمان اس کر میں ایمان اس کر میں خاتم عطا گو مش دل پاک کر ریانش انم سلسن ریاض ریا کو دکھاوا یا سے دکھاوا دکھاوا خاطر عمل کر یا اس کے جہاون خاطر عمل کر یا اس کے بوزاون خاطر عمل کر کا انسان تو تہجد پران ہم پتہ صبح وتھان ہے میں پر تہجد ہم چھ مقصد لوگ اس تہجد خا تہجد گزار ہے بوش نماز جماعت اندر پران ہم چھ مقصد ایشو ایشو با جماعت سارے نماز پران اگر ہم اس دل سے اندر ہو سر لوکن ہاون خاطر شاہ ولی محدث دہلوی رحمتہ اللہ علیہ تم بیان کران شیخ نذیر حسین دہلوی رحمتہ اللہ علیہ پنن فتاون اندر بیان کران اگر کا انسان گئے دراو وجہ بگا دسن ٹو دسن کالس بیٹ ادرا بانگ بوزن نماز خاطر دراو پوپ تھون کالس بیٹ ایمی ٹوپن مقصد آس ایمس دل سے اندر آس مقصد لوگ سنی دراو نماز پڑھنا خاطر مقصد آجز ریا دکھاوا میں ربی کائنات سے اعلان کرا حل عطا کا حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلا نار حامیہ بس صدق کریو یار یہ می دو بوت آسن وکراونا گردن آسن بون گمس گردن آسن جھکاونا گشی آش تاری گومس بریم کم انسان آس یم آسن معمول انسان رو پان فرماوان آمیل آتن ماسن عمل ہوئی کسا عمل آسن ناسبا تیم آس سکر عمل پان پان عمل کر کر یہ سا عمل آسن تیم آس پان پان تھکر عمل عمل کر کر اگر کہا انسان ایسی پرس یہاں پر پرستو آئی یہ اس انسان عمل کر کر تھکر آئی پان پان یہ کہا ہے جاننا تسکر کے جان نمس کس ون ٹائم اس کیاس جنت اس گو اس انسان پن پان تھکرا ہے عمل کران کران ظاہری دور ونو یہ کیسے جنت اس اس نماز اس پاپ دی سان پارا روز اس پاپ دی سان داران یا اس بج بج عمل کران یا اس خیرات صدقات کی کران ظاہری طور ونو اے شو خیرات تی کران لو حلو کا اللہ لو کا مخلوق سجن احسان تی کران ہمدردی تی کران اے شو جنتی مروب جو سوری زانان روب جو زانان روب فرماوان آمیلتن ناسبا عمل والا آسن اور ما اس تھکرو من پن پان عمل کر کر مر تسلا نارن روف بواتا ہم دزون اس نار سن یہ من کیا قصور
یہ عیز عمل کئی یہ تھوک رو دہس رات پن پان عمل کران کران اور روف روف تسلا نار حامیہ بواد دزونس نار سندر علماء کرام بیان کران مفسرین بیان کران یم روز دلس اندر ریا یم عمل کران مگر لوکن ہاؤن خاطرن دلس اندر اس اخلاص اگر یہ عمل کران محض برائے رضا حضرت اللہ جل شان یمن اخلاص دلس اندر نتیجے نیر یمن کر روپیہ کائنات مقام عطا بٹ کار یہ قرآن اگر یہ قرآن پران پرن لوکن ہچناوان مگر دلس اندر ریا مال لا راج مال خرچ کران یا امی غرض خرچ کران تاکہ لوگ ون یہ سخاوت وول یا بعضو غرض کا مقابل کران اللہ تعالی وتہ اندر مقابل کران مگر دلس اندر آس امی غرض تاکہ لوگ کیا بہادر شو قیامت گوڈنیت نارس اندر تر گوڈنیت نارس اندر یم اشخاص تر قاری قرآن اگر نہ امس قرآن اس قرآن پرمول آمس کتہ ثواب کائنات اکس اکس حرفس دہ دہ نیکی میلان اس دہس رات روز قرآن پران یہ قرآن یوت پران نماز تہ پران روزہ دران یہ صدقہ تہ کران خیرات تہ کران زکات دیوان مگر یہ کیا یہ جہنمس تر ام سن دلچ بیماری اس موجود امی اس دل پاک کورمت امیر نش بعض اوقات کی افراد تم آسان امس پنس بس روپیہ کائنات تمنگری عطا کرمت امس آسان صاحب مال بنومت صاحب منصب بنومت امس آسان محلات باغات مگر مے چھن خوشی یوان امس کیا محلات کیا دلس اندر بیماری آسان سن کن محلات پسند کران سن کن باغ تو زمین پسند کران یہ دان امس گھس روزن یمس روپیہ کائنات کا منصب آس ادا کورمت بعض اوقات دلس اندر بیماری آسان یہ دان امس گھس منصب روز بعض اوقات عزت روپیہ کائنات ادا کورمت ام سند بوائس ہمسائس یا دوستس یا رشتہ دارس امس پسند یہ ات و ہسا گو حسد حسد گو روپیہ کال کور عطا کھانا چیز مے یہ پسند یہ دلچ بیماری اور یہ بیماری روپیہ کال تقدیر سن جنگ یم سن دلس اندر بیماری ام سن بیماری یہ روپیہ کال تقدیر سن مقابل کر اک طرف یہ دعا منگان اک طرف یہ ونان اللہ ولا موت لما منع ولا ينفع ذا الجد منك الجد اک طرف اعلان کران دن وول حضرت اللہ جل شانو یس صدق تس ہکن کہن تہ کہن سہ اعلان کر اک طرف مگر دمہ طرف امس کیا مال امس کیا منصب امس کیا جاہ عزت امس کیا مقام تو درج امس خوشی بوشا اک طرف بیتر روپیہ کال تقدیر مقابل کران اگر دن وول حضرت اللہ جل شانو یہ کس گو روپیہ کال تقدیر مداخلت کرن وول امس حق بنان مداخل کرن اگر امس دلس اندر بیماری گو حسد امس حاضر متعلق روپیہ حدیث مبارک بیان کور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسد یاکل حسنات کما تاکل النار الحطب حسد نیکن ختم کرا حسد عمل ضائع کرا تتھے پٹ ایر پٹ نار زنس کھوان اس سور بناوان اتھے پٹ روپیہ کائنات امس عمل سور بناوان وقت تھا یہ امید امس دلس اندر بیماری آج حسچ بیماری آج یہ تھا امید مے گھس حسن خاتمہ امس گھس حسن خاتمہ اتھے پٹھن اگر دل چو بیماری مز نفرت آس بغض کس بغض تھوان بغض تھوان گو امس گھس نفرت امس خام خاص امس مسلمان بوائے سے نفرت پنس مسلمان بوائے سے پنن عزیز اقارب سے نفرت کران دلچ بیماری عزیز پن رشتہ دار نفرت کران بعض اوقات امس آو ون اگر اور سے کھانا رشتہ دار ٹٹان مگر یور جوڑان ایمان علامت اور زیادتی کران کھانا رشتہ دار
یورا ون اس سل من قطع سز یور سلا رحمی کران اگر چ اور اس کا ساتان اگر کا رشتہ دار اس اور رشتہ داری ساتان کیا تو چیر رشتہ ساتان اگر سو اس اور کام رشتہ کا پاس لحاظ کران مرتا ون سل من قطع سز سلا رحمی کران کیا اگر کا انسان سلا رحمی شتراوان سلا رحمی اگر تراون رشتہ داری ان پاس لحاظ تراون اگر ام چیز چیز تر نتیجہ درو امس رب کائنات عرش عظیم چھ ژٹان اس پنس رشتہ دار ژٹان پانس چھن امس رب کائنات عرش عظیم چھ ژٹان لہذا بلکہ بعض علماء کرام بیان کران اگر کن بستی اندر آ سو انسان اس رشتہ داری ژٹان ممکن چھ آئے ممکن چھ یہ بستی تہ گھ محروم رب کائنات رحمت نش اور یہ تو یورنا اگر دون درمیان آس کا نفرت یمن آس پانو میں کا تناو یم آس ناکو کسن برو پکان یم آس پانو میں صلح کران نام آمال چو پیش کرنے یوان پرس پرس واردو رب کائن آس بارگاہ اندر احمد علیم نام آمال یمن دون ہوند پیش کرنے یوان رب کائن آس فائی تھو بینڈک یہ تھو یہ اچھی پتھر تھایون توتن تان حتی استلحا یتن تان یم پانو من صلاح کرن یتن دانیم صلاح کرن اتن تان تھوی ہنس فائل یہن نام اعمال یم کھول ہوئی تتن تان وہ ناراض رب کائنات یمن یمن دون شخص ناراض اور اگر یم دویو مز کا حمود صلاح کرن ورائی چاہے ہمسایا چاہے رشتہ دار آج یا دوست آج صلاح کرن ورائی کہاں گارنٹی چھ یمن یم گسن جنت کن نہ لہذا اگر یہ اثان چھ حسن خاتمہ امسا ان ولا تموتن الا وانتم مسلمون پرت لمحہ سن روز رب کان حکمن تعمیل کران سہس روز تم کام کران یم سے توفیق دی رب کائنات حسن خاتم اسم چونکہ وقت کم اس منگو رب کائنات پرورار اس کر حسن خاتمہ عطا پرورار سون خاتم کر ایمانس پہ سون خاتم کر عمل صالح پہ پرورار اس کر جنت میں فردوس عطا جنتس مز گھ اعلیٰ مقام عطا پرورار وارس تم دعا کورمت تھی معلوم تمہن کم کم حاجات پرورار تین حاجات در روا کیسے تم دعا کران کہ شکایت بندن اندر روبس منگو پروردگار ربا عزت کر گرہا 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 اور کیش پریشانی اندر سختی اندر پروردگار تیز پریشانی کر دور تیز سختی کر دور اور کیش بے اولاد اور تو چیل تما سے دعا کرمت اسمن واری ویل تما سے دعا کرمت پنے رشتہ داروں عزیز عزیز او مزن رشتہ داروں مزن ہمسایو مزن یا مختلف افراد مزو علاقو بیٹھن اور یہ چکر واری ویل تما سے دعا رب اسوں کو پروردگار اولاد کر گا تھا اولاد صالح کر گا تھا اولاد صالح کر گا تھا پروردگار اولاد صالح کر گا تھا پروردگار اولاد صالح کر گا تھا یمن تھا اولاد کر جاتا پروردگار تمن کر صالحیت عطا تمن کر صلاحیت عطا پروردگار تمن کر عزت عطا تمن کر مقام عطا استقر مقام عطا استقر عزت عطا پروردگار سانن گنہن کر مغفرت سانن بڑن گنہن کر مغفرت سانن لوکن گنہن کر مغفرت سانن امواتن کر مغفرت پروردگار سانن سارنی امواتن کر مغفرت اور یم علاقن امواتن کر مغفرت یم بسی اندر یم پرس اس مگر آج قبر اندر ڈاکٹر اور یم من سے محترم عبدالرشید صاحب یم دن برادر سے محترم افضل صاحب برادر محترم محمد افضل صاحب برادر یم دن محتمیم چھ سبی رسول کی ان برادر عبدالرشید اندر پرس اس اور آج قبر اندر ڈاکٹر ربس منگو پروردگار مغفور مرحوم کرن مشرف دیدار کرن پروردگار ولن پنس رحمت جنت الفردوس کر ساتا لیر لیر کر جنت عطا اندن لوائی کر صبر جمیل عطا ہمی علاو یم دید رائیت بسی اندر یم بسی اندر اموات پروردگار سیر نکر مغفرت پروردگار مغفور مرحوم کرن مشرف دیدار کرن پروردگار سان آبا و اجداد کر مغفرت پروردگار سان سیر نکر مغفرت سان رشدارن کر مغفرت
پروردگار سانو دوست احباب مزن یمی عالم درائے پروردگار مغفور مرحوم کرو سانو اسار جو مزم دنیا مز درائے پروردگار مغفور مرحوم کرو یا یوں کن موجود چھ اس سو احسان پروردگار سار نہ کر مغفرت پروردگار اس کر جنت الفردوس عطا لے پروردگار اس کر جنت الفردوس عطا اس کر جنت اعلی مقام عطا اعلی درج کر عطا ربنا تقبل منا انك انت السميع العليم واخذ دعوانا ان الحمد لله رب العالمين.